مڑاداریں چاروکاں، السلام علیکم۔ مراگش بزان ءَ ما شمارا وش اتک کنیں، چونکہ گوستگیں روچا بی این پی ءِ جلسہ ءَ پد تراک ءَ ما گندیں کہ 15 مردم بیران و بازیں ٹپی بوتگ۔ تو اے درگت ءَ گوستگیں روچا درستیں جماعت، ہما جماعت کہ آئی جلسہ ءَ دعوت دیگ و ہوار بوتگ، national party, be N P, a N P, P T I. تو مروچی سردار اختر مینگل صاحب، محمود خان اچکزئی صاحب، میر کبیر احمد محمد شاہی، اصغر خان اچکزئی و پی ٹی I رہنما کہ استاں، یک مشترکہ پریس کانفرنسے کتگ کوئٹہ پریس کلب ءَ، تو آہاں وتی دیم ءِ لائحہ عمل کہ استیں، اے پریس کانفرنس ءِ توکا بیان کتگ۔ و بنیادی طور ءَ محمود خان اچکزئی صاحب ءَ پریس کانفرنس ءَ گوشتگ کہ اے ویل ءِ سانحہ ءِ خلاف ءَ 8 ستمبر ءَ تیوگیں صوبہ ءَ پرامنیں احتجاج کنگ بیت، درستیں راہ بند، ٹرین بند و مردم کہ استیں جہازانی ٹکٹ ہم مزوراں۔ تو ما لوٹیں کہ ادا مھلوک ءِ بادشاہی قائم بہ بی و ڈکٹیٹرشپ مہ بی۔ مارا مجبور کنگ مہ بی کہ ما وتی حقانی واسطہ بین الاقوامی سطح ءَ برویں۔ تو آئی ءَ باز اہمیں گپے جتا۔ و دومی نیمگا سردار اختر مینگل صاحب ءَ ہم اے دوران ءَ پریس کانفرنس ءَ تران کنان ءَ گوشتا کہ 8 ستمبر ءَ شٹ ڈاؤن ہڑتال کنگ بی۔ تو مارا ہما عناصر کہ مارا قتل کنگ لوٹاں، آ جمہوریت ءِ مخالفاں، ما آئین ءِ دفاع ءِ واسطہ اوشتاتگیں و جلسہ کنگ مئے بنیادی حق ایں، ایشی حوالہ ما ہچ وڑا پد کنز نہ بیں۔ اگاں حکمران لوٹاں کہ 8 اگست ءِ ڈرامہ کہ استیں آ دوبارہ آرگ بی دیما، تو آئی گپا بزاناں کہ ما اے جابر، اے ڈکٹیٹر حکومت کہ استیں، ایشی خلاف آواز بلند کنیں و اگاں ما کشگ بوتیں یا مارا جنگ بو، تو ہما مخالف کہ ما آہانی خلاف ءَ مدام گپ جنیں یا آہانی غیر مناسب رویہ ءِ خلاف ءَ توار چست کنیں۔ تو اختر مینگل صاحب ءَ اے ہم گوشتگ کہ اے نشانگ کہ استیں، اے تراک ءِ ٹارگٹ ما بوتگ اتاں، محمود خان اچکزئی، کبیر احمد محمد شاہی و دومی نیمگا اصغر خان اچکزئی۔ تو اے گوشگ ہمیش ایں کہ نواب اکبر خان بگٹی کہ استیں، آئی ءِ قتل ءَ ہچ وڑیں سبق دربرگ نہ بوتا، ہما کنگ بوگا ایں کہ 2006 ءَ کنگ بوتا۔ تو اے اولی واقعہ نہ ایں، پیسرا ہم اے وڑیں واقعہ بوتا۔ تو منی سرا مارچ ءِ ماہ ءَ مستونگ دھرنا ہم تراک کنگ بوتا۔ تو حکومت ءِ ذمہ داری ایں کہ مہلوک ءَ تحفظ بکاں۔ دومی نیمگا مئے خلاف ءَ مقدمہ درج کنگ بی، سیاست ءِ سرا قدغن جنگ بوگا ایں، ملک حکومت ءِ کنٹرول ءَ چہ در اتکا۔ سردار صاحب ءَ چے گوشتا، اے گپاں دلگوش کنیں، ما وتی مراگش ءَ دیما بریں۔ دھماکہ کر کے تو بھول جائیں گے، لیکن ہمارے دلوں میں وہ خون جو ناحق اس دھرتی پر ٹپکا ہے، وہ صدیوں نہیں، ہزاروں سالوں تک اہل بلوچستان کو یاد رہے گا۔ ان میں ٹارگٹ خان صاحب بھی ہو سکتے تھے، کبیر جان بھی ہو سکتے تھے، ہمارے پی ٹی I کے دوست ہیں، ہمارے اے این پی کے دوست ہیں، یا باقی ہم بھی ہو سکتے تھے۔ نواب بگٹی کے 2006 میں اس کے قتل پہ آپ لوگوں نے سبق نہیں سیکھا؟ آج بلوچستان جو ایک آتش فشاں بنا بیٹھا ہے، اس میں کوئی محفوظ نہیں، نہ آپ کی سڑکیں محفوظ، نہ آپ کے دفاتر محفوظ، نہ آپ کے گھر محفوظ، نہ کوئی پولیٹیکل ایکٹیوسٹ محفوظ۔ اس کے ازالے کرنے کے بجائے آپ ایک ایسے اقدام کی طرف جا رہے ہیں۔ وہ کہتے ہیں، ہم تو ڈوبے ہیں سنا، ہم تو ڈوب جاتے، لیکن تم لوگوں کا جو ہے نام و نشان تک مٹ جاتا۔ مڑادار چاروکاں، سردار صاحب شما گپ و تران دلگوش کتاں، محمود خان اچکزئی ءَ ہمے پریس کانفرنس ءَ چیزے گپ جتا، آئی ہم دلگوش کنیں۔ آئین کہتا ہے کہ ہائی ٹریزن ہے، سب سے بڑی غداری ہے۔ اگر کسی کو یہ ہے، شہباز بھائی اینڈ کمپنی یا ان کو ساتھیوں کو، کہ ہم اپنی جمہوری آزادیوں کے دفاع، بنیادی انسانی حقوق کے دفاع، اپنے وطن کے عام غریب عوام کی دفاع میں جلسے نہیں کریں گے، تو یہ خیال است و محال است و جنون۔ ہم جلسے کریں گے، یکجہتی چوک پہ کریں گے، ہر جگہ کریں گے، اور ہمارا نعرہ یہی ہوگا کہ جمہوریت زندہ باد، آمریت مردہ باد۔ کسی کو اچھا لگے یا برا لگے، یہ ہمارا ایجنڈا ہے، یہ ہمارا پاکستان ہمارا ملک ہے۔ نہ یہاں کوئی فاتح ہے، نہ یہاں کوئی مفتوح ہے۔ اور اگر آپ نے، جس طرح اختر جان نے کہا جلسے میں، اگر آپ نے یہ رشتہ رکھا ہے کہ میں آقا ہوں، آپ غلام ہیں، تو یہ مرضی کا رشتہ نہیں ہے، یہ جبر کا رشتہ ہے، یہ طاقت کا رشتہ ہے۔ جس دن غلام کو موقع ملا، زنجیر اس کے کاٹ دی ہوگا۔ ہم یہ رشتہ نہیں، نہ کوئی ہمارا آقا ہے، نہ کوئی ہمارا غلام ہے۔ ہم اس ملک کے رہنے والے ہیں، پشتون، بلوچ، سندھی، پنجابی، یہ جو ہم یہاں بیٹھے ہوئے ہیں، جو بھی ہیں، ہم سب کی زمانوں سے یہ سوچ رہی ہے کہ ہم انسانوں کو برابر سمجھتے ہیں۔ ہماری سیاسی پارٹیوں میں یہ قطعاً نہیں ہے، خدا نخواستہ ہم انسانوں سے فاصلے اس بنیاد پہ ناپیں کہ اس کی زبان کیا ہے، اس کا دین کیا ہے، اس کا رنگ کیسا ہے، وہ کہاں کا رہنے والا ہے۔ ہم انسانوں کو بھائی سمجھتے ہیں۔ شرپمندیں چاروکاں، محمود خان اچکزئی صاحب، تحفظ آئین پاکستان ءِ پختونخوا مین ءِ سربراہ، آئی ءِ گپ ءُ حال شما دلگوش کتاں۔ تو مروچی ما ہمے بنگپ ءِ سرا گپ ءُ تران کنیں کہ بلوچستان ءَ ہما پولیٹیکل پارٹیز کہ استیں، یک جمہوری جہد ءُ جہدے کنگا آں یا پارلیمانی سسٹم ءِ نظام ءِ سرا یا پارلیمانی سیاست ءِ سرا آہانی یک بیسہ استیں، تو گوستگیں روچ ءَ ما اے حوالہ گپ کو تو آہانا چیا دور کنگ بوگ؟ دومی نیمگ گوشگ ہمے بوگا کہ یک داعش تنظیم ءَ اختر مینگل صاحب ءِ جلسہ ءِ مچی ءِ سرا تراک ءِ ذمہ داری قبول کتا۔ اے حوالہ گپ ءُ تران کنیں غلام نبی مری صاحب، مرکزی رہنما بی این پی، آئی ہم گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم مری صاحب۔ وعلیکم السلام الطاف جان، خیریت ئے؟ اللہ احسان مری صاحب، تئی باز منتوار سر، تو وت کشت مراگش ہوار بوتے۔ مری صاحب، انچو کہ ما گندگائیں کہ اے بم دھماکہ کو گوشگائیں خودکش بم دھماکہ ای و شمئے بازیں کارکن کہ استاں، آ شہید بوتگاں، 15 و بازیں اے وھدا زیر علاج انت، ٹپی بوتگاں۔ بنیادی طور ءَ مروچی پریس کانفرنس ہم کنگ بوتا، محمود خان اچکزئی صاحب، میر کبیر احمد شہی و سردار صاحب ءِ جند موجود بوتا۔ تو 8 ستمبر ءَ کہ استیں ہڑتال ءِ، پہیہ جام، پرامن احتجاج ءِ جو استیں کال دیگ بوتا۔ تو بنیادی طور ءَ ما شمارا چہ ہمے سوال کنیں کہ آیا ہما پولیٹیکل پارٹیز کہ استیں، آئی ملک ءِ سرا، آئی جمہوری سسٹم ءِ سرا، پارلیمانی سسٹم ءِ سرا آنی یک اعتمادے، تو آ کہ استیں نشانگ جوڑ کنگ بوگا، شما چے سرپد بے اے پولیٹیکل پارٹیانی واسطہ چونیں مزنیں تھریٹ اور چیلنجے؟ مسئلہ شما چے کہ چے کرتا، بلوچستان نیشنل پارٹی ءِ ما زیر اہتمام آ کہ 2 سپٹمبر ءَ سریاب شاہوانی اسٹیڈیم کیچی بیگ ءَ جلسہ ءَ کہ اڈ دیگ بیتہ، اے جلسہ قومی راہشون سردار اللہ خان مینگل صاحب ءِ ہما 40می کہ ہما سال روچ ءِ اے حوالہ اے اڈ دیگ بیتہ اور اے جلسہ ءَ ما دومی مئے پولیٹیکل پارٹیز کہ است اتاں بلوچستان ءِ ہما اہم ءِ کہ جماعت است اتاں، آ تمام جماعت قائدین ءَ اے شرکت کرتہ اور پدا ہما جلسہ کہ ختم بوتہ، جلسہ ءِ ختم بوگ ءَ گا تقریباً 10، 15 منٹ ءَ رند ءَ ہر وقت یا کہ قائدین ہما مین روڈ ءَ رونتاں، تقریباً ہمے مین روڈ ءِ اور اسٹیڈیم ءِ درمیان ءَ کہ ہمدا کمے قبرستان علاقہ ءِ نا، کمے خالی علاقہ ءِ نا، ادا یک سوسائیڈ کے اور اے کسے وتارا چی ءَ کنائینیتاں۔ تو ایشی ظاہر ہے ٹارگیٹ یقیناً ما ہمے سمجھاں کہ اے بلوچستان نیشنل پارٹی ءِ کہ قیادت ءَ سردار اختر جان مینگل صاحب ءَ اور دومی مئے بلوچستان ءِ اہم رہنما محمود خان اچکزئی، کبیر محمد شہی اور اصغر خان اچکزئی، داؤد خان کاکڑ کے اور پدا دومی جماعتانی کہ رہنما است اتاں، اکابرین کہ است اتاں، ایش اتاں۔ اور چونکہ اے قیادت تقریباً ہما 2 منٹ یا 1 منٹ فاصلہ دراتکگ اتاں، تو ایشی نتیجہ ہمیں بلاسٹ بی، بلاسٹ نتیجہ تقریباً بلوچستان نیشنل پارٹی ءِ مئے ترنگا دا 15 سنگت کہ استیں آ شہید بوتگ اتاں اور 30، 40 مردم کہ استیں آ زخمی انتاں اور آنی اندرا دے کہ استیں پنچ، سئے، چار، پنچ سنگت کہ استیں آ شدید زخمی انتاں۔ تو اے صورتحال پدا شما دیستگ کہ زی تمام سیاسی جماعتانی مشترکہ اجلاس بیتا، اجلاس ءِ فیصلہ بیتا کہ 4 تاریخ ءَ پارٹیزانی سربراہانی مشترکہ پریس کانفرنس بی۔ تو مروچی کوئٹہ پریس کلب ءَ پریس کانفرنس ءَ ہمے واقعہ ءِ خلاف 8 سپٹمبر ءَ بلوچستان ءِ تمام شہراں، کوئٹہ گرد ءَ تمام شہراں، چہ آ گوادر ءَ نا تا کست ءَ چمن ءَ، ژوب ءُ بارکھان، رکنی، تمام علاقہ کہ استیں، ادا مکمل شٹر ڈاؤن، پہیہ جام، اے اسٹرائیک بی، ہڑتال بی۔ بنیادی واقعانی مسئلہ ہڑتال ایش ایں کہ یقیناً ما سیاسی جمہوری ایں گلاں، ما سیاسی جمہوری ایں حوالہ گپ جناں ہر ہندا کہ اے یک قسم ناانصافی اے، ظلم اے، یک حدے نا کہ یک مردم ءَ جلسہ کنگ ءِ اجازت نہ، یک مردم ءَ وتی حقوقانی واسطہ اجازت نہ نا، یک مردمے ءَ یک گلے ءَ کہ استیں وتی ہما قومی رہنما راہشون آنی بھرتی ءِ اجازت نہ نا۔ تو اے یقیناً کہ استیں، خاص کر کہ نی وتارا گوشی کہ نام نہاد یک جمہوری حکومت، نام نہاد جمہوریت نہ نا، بلکہ ادا غیر اعلانیہ مارشل لا نا، مکمل پابندی نا ادا۔ ادا قصور صرف ہما مردمانی مخلوق ءِ ہمیش ایں کہ تو وتی حقوق ءِ گپا مجن، تو وتی وطن ءِ گپا مجن، تو وتی بنیادی کہ استیں رائٹس انت آنی حوالہ گپا مجن، تو کہ استیں یعنی اے وتی قومی تشخص ءِ وسائل ءِ اے چیزانی گپا مجن۔ دومی منی اندازہ اے کہ استیں پارٹیانی یا پولیٹیکل ورکرانی دومی قصور گناہ نیست۔ یقیناً تو گندگا اے کہ استیں، اگر نوں خدا نخواستہ ہمے چی ءِ بچتگیں پارٹی اتاں کہ آ تننگا ہم ہما کانسٹیٹیوشن ءِ گپ ءَ جنتاں، آئین ءِ گپ ءَ جنتاں، اور آں کہ استیں، ہما چیانی گپ ءَ جنتاں۔ یقیناً اگر تو اے وڑیں جماعتاں، خاص کر بلوچستان نیشنل پارٹی وڑیں جماعتاں، اے وڑیں اے سرییں حملہ نہ، بلکہ یک حملہ ءِ پیش شمارا معلوم نا کہ بلوچ یکجہتی کمیٹی ءِ کہ ہمے لیڈرشپ گرگ بوتگ اتاں، ماہ رنگ زئی یا دومی سنگتانی، بلوچستان نیشنل پارٹی یک لانگ مارچ اعلان کنگ بوتا، وڈھ کوئٹہ آگی ءَ ہمے لانگ مارچ شان دارا انت، لکپاس ءَ دارا انت، ہمودا پدا کہ 29 تاریخ ءَ یک سوسائیڈ کنگ بوتا، ہما سوسائیڈ ءِ مرچی آں تک نہ کہ استیں آئی ءِ تحقیقات بوتا، نہ انکوائری جوڑ بوتا، نہ آئی ءِ کسے یک میٹنگ بوتا، کسے ءَ ذمہ داری ءِ احساس ہم بوتا۔ تو آئی ہم ظاہر یک مزن ہدف یا ٹارگٹ بلوچستان نیشنل پارٹی قائد سردار اختر جان مینگل اور دومی مئے قیادت تا۔ اور اے مرچی زی پریری کی بیتا، ایشی ہم قیادت تے۔ بنیادی مقصد ہمیش ہے کہ ادا مردم سیاسی، جمہوری سیاسی حوالہ گپ ایر مکنتاں، گپ مجنتاں، وتی مخلوق ءِ اندرا شعور ءَ مہ پھیلائینتاں، مخلوق ءِ اندر اویئرنس ءَ مہ پھیلائینتاں، مخلوق ءِ اندرا وتی تمام معاملاتاں ہمے وڑ کہ استیں چی مکنائیناں۔ بنیادی سبب اور بنیادی قصور منی خیال ءَ گناہ صرف اے سیاسی جماعتانی ایش نا، ہمے اسٹیبلشمنٹ بھی یا ہمے باقی زوراوریں طاقت آنی ہما غلط پالیسیانی نتیجہ مرچی کہ استیں بلوچستان ہمے معاملات ہمے ڈگرا پجتا۔ اگر ایشاں ہمے معاملات بلوچستان ءِ معاملہ روز اول ءَ مروچی کہ استیں ہما مذاکرات ءَ یا کہ استیں قومانی واک و اختیار، صوبانی مکمل خود مختیاری، نیشنل اکانومی ءِ اے پاور تسلیم کنگ ءَ ایشاں بوتے تا، تو مرچی یقیناً من گوشاں گڑا اے وڑیں حالات نہ انت کہ مرچی تو گندگ ءَ کہ تمام حالات کہ استیں مخلوق ءِ ہمدردی، مخلوق ءِ کہ استیں ہما مردمانی پجیاں کہ آ بلوچ قوم ءِ، بلوچ جہد ءِ، وطن ءِ، سرزمین ءِ تشخص ءِ گپ ءَ جننت۔ تو مری صاحب، دومی نیمگ ما یک گندگ ءَ کہ آیا اے جلسہ چہ پیسر وھدے کہ شما این او سی لوٹتا، این او سی شمارا حکومت نیمگ ءَ دیگ ہم بوتا، تو سردار صاحب ہمے گوشگ کہ ما لوٹتا ما ہاکی گراؤنڈ جلسہ بکنیں، برے شمارا شاہوانی اسٹیڈیم ءَ۔ تو شمارا آگاہ کنگ ءَ، مرکزی قیادت آگاہ کنگ بوتا کہ سیکورٹی مسئلہ استاں یا سیکورٹی تھریٹ استیں، چرشی سبب ءَ شمارا گوشگ بوتا کہ معاملہ کہ استیں خراب آں یا چوشیں واقعہ پیش اتکاں، شمارا سیکورٹی تھریٹ ءِ حوالہ آگاہ کنگ بوتا؟ الطاف جان، گپ ایش ہے، یک ریاست ءِ، یک حکومت ءِ اے ذمہ داری جوڑ بی وتی مخلوق ءِ، وتی مخلوق ءِ گلانی آں کہ استیں جلسانی اجازت دیگ اور آں کہ استیں مکمل سیکورٹی فراہم کنگ، اے حکومت ءِ اور انتظامیہ ءِ آں کہ آئینی ذمہ داریانی اندر شامل ہے۔ پرچے کہ ہما حکومت ءَ ارب ءِ روپئی کہ استیں ہمے بنیاد ءَ ملنت کہ آ وتی مخلوق ءِ کہ استیں ہمانی جان و مال و آنی چار دیواری ءِ تقدس پامالی ءَ چیا کہ استیں آ تحفظ ءَ یقینی بنائینیت۔ اے تو حکومت ءِ ذمہ داری نا۔ اور پدا دومی گپ ایش نا کہ ہر وقت یا ما جلسہ کوئٹہ کنگ بوتگ ات، ما ہر وقت ما ڈی سی کوئٹہ بوتا یا ہما انتظامیہ ءِ کہ سربراہ بوتا، ما باقاعدہ کہ استیں ہما درخواست دیاتا این او سی خاطرہ، اجازت نامہ خاطرہ۔ اور مارا ہمے معلوم است کہ حکومت انتظامیہ مارا اجازت نہ دا، خاص کر ہمے ہاکی گراؤنڈ ءِ یا نواب نوروز خان سپورٹس کمپلیکس ءِ حوالہ جلسہ ءِ بارہ کنگ نہ دا، پرچی پیشی مئے پریکٹس ہم ادا بوتگ اتاں۔ تو ہمے خاطر ءَ ما کہ استیں ہمے شاہوانی اسٹیڈیم ءِ جلسہ ءَ ایر کنگ ءِ۔ اے خاطرا ما چے کرتہ کہ بھائی یکے تو دور علاقہ ءَ نہ، اودا پدا چار دیواری نہ، آئی ءَ کسے تمام مسئلہ معاملہ کسے بنسبت دومی کسے آسانی بنتا۔ پدا ایشی خاطرا ما درخواست 28 جولائی ءَ ما داتا کہ تاکہ ما ہمے گوشگ بوتا کہ حکومت کسے مئے جلدی مارا اجازت نامہ، یک ماہ ایشان درخواست ہما ایر کنائینتا، ہما چی گوشنتی ڈیلے ٹیکٹس ءِ مطابق کہ مرچی بی، باندا بی، ہمے لاسٹ ہما 30 اگست ءَ منی یا 31 اگست ءَ کسے مارا این او سی اجازت داتا کہ بھئی شما جلسہ شما ہمیدا کنے۔ نوں مسئلہ ایش نا کہ یک ماہ تو اگر چیزا مارا اجازت نہ دے، مئے اپلیکیشن ءَ این او سی خاطر مختلف بہانہ کنائینے اور پدا لاسٹ ءَ شما گوشے شما وتی جلسہ کنائینے۔ یقیناً ما اے سمجھی کہ حکومت ءِ چو ہما کہ استیں کہ آنی ارادہ است اتاں، آ صحیح نہ اتاں، آ کہ استیں چو ہمے طریقہ مارا مکمل چے دیگا تیار نہ است اتاں۔ تو اے یقیناً مئے حکومت ءِ ذمہ داری ایں، حکومت ءِ کمزوری ایں، حکومت ءِ نااہلی ایں، حکومت کہ استیں تو جلسہ جلوس وتی ہندا تو کہ استیں مروچی ہم بلوچستان نیشنل پارٹی کہ یک آئینی پارلیمانی جماعت ءِ، مرچی ہم الیکشن کمیشن ءَ پارٹی رجسٹرڈ ایں اور آ پارٹی کہ استیں مائی بیاناتانی چکا پابندی ایں، پرنٹ الیکٹرانک میڈیا کہ استیں آئی بیان و آئی تران و آئی موقف بیانیہ کہ استیں اودا اجازت نہ ایں، نہ کسے ہما گپ جنت۔ بلوچستان ءِ روڈ بند اَں، بلوچستان ءِ سڑک بند اَں، بلوچستان ءِ بارڈر بند اَں، بلوچستان ءِ نیٹ ورک بند ایں، بلوچستان ءِ او کہ استیں تمام چیز بند اتاں۔ اے تو وت یک چیزے غمازی ءَ کنگ ءَ نا یا یک دلیل ءِ واسطہ کافی ایں نا کہ حکومتی رٹ یا حکومتی کہ استیں ہما اختیار تا حد ءَ محدود است، تا مند ءَ نیست نا۔ حکومت وت کہ استیں یعنی ٹوٹلی کہ استیں وتی تمام ہر چیزے کہ آنی پاور یا اختیار استیں، آ صرف ہما محدود ایں، یک کہ استیں ہما حد ءَ محدود ایں نا، یا ہما ہائی پروفائل انت، آنی سیکورٹی واسطہ کہ استیں آنی چی انت، مخصوص انت۔ تو عام پبلک ءِ خاطر ءَ، پولیٹیکل ورکرانی خاطر ءَ، عام شہریانی، بزگرانی، دہکانانی، مخلوق کہ استیں، آ کسی چیا بے رحم و کرم ءَ اندرا کہ استیں، آ زندگی گزارگ ءَ انت۔ تو یقیناً اے حکومت ءِ کہ استیں، ہما یک چیزے کہ گوشنت چو سنجیدگی و نیست نا، مئے حکومتی کہ استیں دلچسپی است نا حکومتی، دومی تمام پولیٹیکل پارٹیز استاں یا دومی کہ استیں چیز استاں، اے جوانیں گپے، ما خدا نخواستہ آنی مخالف نہیں، لیکن آ پدا اجازت دیگ بی، آنی واسطہ کہ استیں خاکی گراؤنڈ ءَ جلسہ ہم بی، آنی واسطہ ہم سیکریٹریٹ مین روڈ ءَ کہ استیں مزن زرغون روڈ ءَ اودا جلسہ دیگ ءَ ہم اجازت بیت، آ سیکورٹی ہم ہر فراہم کنگ بیت۔ تو اے چی گپے نا، اے چی کہ استیں مسئلہ نا کہ بلوچستان نیشنل پارٹی یا ہما بلوچ نیشنلسٹ سیاسی جمہوری فورسز قوت کہ است انت، آنی واسطہ کہ استیں گڑا مختلف بہانہ انت، مختلف جواز انت، مختلف مسئلہ مسائل انت، آنی واسطہ خوف و ہراس۔ بنیادی سبب ایشی نا کہ حکومت ءَ بلوچ مخلوق ءَ گوں آئی کہ استیں بنیادی رائٹس ءَ گوں ہچ آئی تعلق نے، بلکہ آ کسے رائٹ ءِ واسطہ گپ جنت، آنی واسطہ مختلف اربائیں را مکننت، آنی ٹارگٹ کلنگ بی، آنی کسے قید بند صعوبت ءَ برداشت کنگ بنت، آنی واسطہ کسے خودکش حملہ انت، آنی واسطہ آنی ہما جمہوری راہ خاطر مختلف ارباں رکاوٹ ءُ مشکلات ءَ پیدا کنگ بنت۔ ایشی بنیادی سبب ہمیش نا کہ آنی دلچسپی گوں بلوچستان ءِ وسائل ءَ، بلوچستان ءِ مال و مڈی ءَ، بلوچستان ءِ کسے بحر بلوچ ءَ، بلوچستان ءِ ہما تمام کہ جملہ وسائل انت، آنی چرا کہ دلچسپی نا، تو اے خاطر نہ لوٹ رسا کہ بلوچستان ءِ ہمے وسائلانی لوٹ مار ءِ خلاف کسے سیاسی جمہوری آئینی پارلیمانی حوالہ یک موثر دلائل ءِ اور حقائق ءِ بنیاد ءَ کسے آ گپ جنت اور دنیا ءِ توجہ وتی دیم ءَ بیاریت۔ بنیادی مسئلہ ہمیش انت۔ تو مری صاحب، دومی نیمگ ءَ ما ہم گندیں کہ حال ہمے دیما اتکا یا ہمے خبر شنگ ءَ کہ داعش ءَ اے واک سانحہ ءِ ذمہ داری قبول کتا۔ تو بنیادی طور ءَ شما چے سرپد بے کہ داعش کہ استیں یا بلوچ قوم پرست پارٹی یا پشتون قوم پرست پارٹی یا بلوچستان ءِ ہما پارلیمانی یا جمہوری جماعت کہ استاں، آہاں گوں چے پرابلم ءُ مسئلہ بوت کن کہ آ ایشی سرا اے بلوچ سیاسی جماعت کہ استاں نشانہ جوڑ کن؟ بنیادی طور ءَ شما اے معاملہ چون چارے؟ ازداد جان، مسئلہ ہچ نیست، ہر کسے ءَ تسلیم کرتا یا ہر کسے کنگ ءَ نا یا ہر کسے کسے آئی کہ استیں ہما سہولتکار نہ یا ہر چیزے کنگا تا، اے دنیا معلوم نہ، بلوچستان ءِ پرسپیکٹیو، بلوچستان ءِ جیو پولیٹیکل اسٹریٹجک کہ ہما لوکیشن است نہ نا، اے دنیا ءِ کہ استیں نظر ہمیدا انت، ادا تمام ملٹی نیشنل کمپنیز انت یا ادا مزائیں دومی قوت کہ است انت، آ ہر کس کہ است انت، آ انت۔ اے کہ استیں بالکل جواز نہ نا، اے ہچ کس کہ استیں یک لاجک نہ نا کہ ادا یک تنظیم کنت۔ اور بڑا بنیادی گپ ایش نا کہ بی این پی چی، بی این پی ءِ نیت ورکر انت، بی این پی ءِ یک سیاسی پارٹی ءِ نا، بلوچستان ءِ کہ استیں یک مزنیں جماعت ءِ نا، آئی یک کہ استیں سیاسی جمہوری انداز ءَ گپ جنگ ءِ نا، بی این پی گوں چے تکلیف نا، تو کم از کم وتی ہما اگر آ دھماکہ کنگ ءِ ذمہ داری قبول کننت تو آ ہمے چیز ہم تو مینشن کننت کہ ما پرچے بی این پی ءَ کہ استیں ما آئی نیت ءِ مظلوم ءِ کہ استیں کارکن ءَ ورکر ءَ من ٹارگٹ کناں، کم از کم یا ہما چیزاں ما مینشن تو کنتا اے چیزاں نا، اے ہچ بنیاد نیست۔ بنیادی مسئلہ ہما دنیا ءِ کہ ہما یک گوشنت ہما اردو والا فکر ءِ جہاں وسائل ہے وہاں مسائل ہے۔ بنیادی مسئلہ، بنیادی گپ کہ استیں ایش نا۔ اے کل کہ استیں، اے بالکل ہرچی اے کنگ بیگ ءَ نا، اے ہما قوت انت کہ آہاں 78 سال، 78 سال ءَ کہ استیں بلوچستان ءِ مخلوق محکوم کنائینت، مظلوم کنائینت، بلوچستان ءِ مخلوق ءِ کہ استیں وسائلانی برگ برتگ انت، ڈیرہ بگٹی سوئی سدرن گیس ءَ دگر در 1952 ءَ کہ اے سلسلہ شروع بوتا، پدا ہمے سلسلہ متواتر کہ استیں چلگ ءَ، سیندک بوتا، ریکوڈک بوتا، چمالنگ بوتا، دودر بوتا، تمام بلوچستان ءِ بحر بلوچ گوادر بوتا، اے تمام ہر چیزے کہ چیز دنیا ءَ بوتگ انت، بنیادی مسئلہ ایش انت، دومی ہچ چیزے نیست، نہ ادا کہ استیں ہما وڑیں تنظیمے است، نہ ادا ہر چیزے کہ کنگ ءَ نا، یا آنی کہ استیں سپورٹ ءَ نا، یا آنی سہولت کار ءَ نا، آ ہما قوتانی کہ استیں چے انت کہ آ در پردہ کہ استیں آ بلوچستان ءِ اندر ءَ ہما وائس ءَ، بلوچستان ءِ اندر ءَ ہما قومی جمہوری ہما آواز ءَ، ہما یا کہ استیں کمزور کنگ ءِ خاطر ءَ کہ استیں اے تمام چیز کنگ ءَ انت۔ تو اے چیزا کہ استیں ما مروچی ہم کہ بلوچستان ءِ اندر ءَ ہمے وڑیں ہما کہ ایشانی ہما یک چے گوشنتی ہما سوچ فکرے بوتا بلوچستان ءِ متعلقہ، تننگا ہما سلسلہ چلگ ءَ نا، تو اے سلسلہ ءِ نتیجہ مرچی بلوچستان ءَ تو وت گندگ ءَ کہ ادا افراتفری ءِ، ادا کہ انتشار ءِ، ادا بنیاد پرستی ءِ، ادا مذہبی جنونیت ءِ، ادا دہشت گردی ءِ، تمام ہرچی چیز بوگا انت۔ بیسیکلی بنیادی سبب اش نا کہ بلوچستان ءِ ہما اصل کہ استیں، ہما جینوئن ایشو کہ استیں، مسئلہ استیں نا، قومی سوال ایں یا بلوچ ءِ جمہوری سوال ایں یا بلوچانی ساحل و وسائل ءِ اختیار ءِ ٹوک ایں، آئی گپ ایں، آئی بنیاد ایں، آئی دنگ ایں، آئی چیز، اے چیزانی کہ استیں توجہ ہٹائینگ ءِ خاطرا ہما فرضی ایں یا کہ استیں ہمے کہ چیزاں جوڑ کننت، مختلف بہانہ جوڑ کننت، نام دینت، تاکہ بلوچستان ءِ اصل کہ مسئلہ استیں دنیا ءِ توجہ ہٹائینگی کوشش بی، لیکن اے سلسلہ کہ استیں اے وڑ کامیاب نہ بی، پرچے نوں 21می صدی نا شمارا وت معلوم نا کہ شعور ءِ، ٹیکنالوجی ءِ، علم ءِ، معلومات ءِ، ہر دنیا ہر چیز زانیت کہ بلوچستان اندرا چے بیگ ءَ، بلوچستان اندرا چے کہ استیں ہما انسرجنسی شورش چے کہ استیں، آئی بنیادی سبب وسائل چے، اے ٹوٹلی کہ استیں بالکل بے بنیاد انت، ٹوٹلی کہ استیں اے ایشانی ہچیں حقائق بنیاد نیست نا، دلائل نیست، ایشاں وجہ نیست، ایشاں ہر چیز نیست نا، اور صرف اور صرف بی این پی ءِ اور بی این پی ءِ قیادت ءِ ورکرزانی یا قوم وطن دوست ہرچی قوت کہ است انت، آ بی وائی سی ءِ شیپ ءَ بی، شکل ءَ بی یا دومی ہر کسے بی کہ آ مہلوک یا راج یا قوم یا آئی ءِ پولیٹیکل ورکر یا آئی ءِ جرنلسٹ یا آئی ءِ ڈاکٹر یا آئی ءِ اسٹوڈنٹس یا آئی ءِ کہ استیں ہما زالبول ہر کسے کہ استیں میچور ءَ وتی ماس ءِ وطن ءِ ہاک ءِ خاطر ءَ، وتی قومی شعور ءِ فکر ءِ خاطر ءَ، آ مردماں کہ استیں دور کنگ ءِ خاطر ءَ مختلف بہانہ، مختلف کہ استیں جواز و الزاماتانی بنیاد ءَ کہ استیں آ ہما دور کنگ ءِ یک بنیاد ءِ سبب دینا۔ اے سلسلہ کہ استیں دنیا ہم زانی، دنیا ہم نوں کس کہ استیں چو بے وقوف کنائے تہ کرت نہ کنت۔ نوں کہ استیں ایرگیں اے تمام چیزاں دنیا ہم زانی کئے کنگ ءَ، آئی ءِ کئے کہ استیں پس منظر ءَ سپورٹ کنگ ءَ۔ تو اے ہما جواز انت۔ تو اے خاطر ءَ مرچی ہم شما وت دیستہ کہ بلوچستان ءِ تمام ہر چیزے کہ مزنیں پولیٹیکل پارٹی بوتگ اتاں، صرف بلوچ نہ بوتگ اتاں، آنی اندرا پشتون ہم بوتگ اتاں، آنی اندرا آ کہ استیں ہزارہ ہم بوتگ اتاں، آ تمام ہر چیزے کہ استیں صحافی، جرنلسٹ آں، کل تمام اے چیزانی اے گوشگ ءَ اتاں کہ بلوچستان ءِ اندرا کہ یک سلسلہ چلگ ءَ، ایشی بنیادی سبب ہمیش انت کہ اے ہند ءِ وسائل، اے ہند ءِ ہما بلوچستان ءِ جیو پولیٹیکل یا اسٹریٹجک لوکیشن کہ است نا، اے مسئلہ کہ است آنی نظر ءَ ہمیش انت، اے خاطر ءَ کہ است مرچی تمام پارٹیاں، بلوچستان نیشنل پارٹی ءِ 2 سپٹمبر ءِ جلسہ کہ است کہ سنگت ورکر شہید بوتگ اتاں، آنی مذمت ہم کرتا اور پدا کہ است پارٹی ءَ گوں یکجہتی ہم کرتا، زی میٹنگ بوتا آل پارٹیز ءِ، مرچی پریس کانفرنس بوتا اور 8 تاریخ ءَ ٹوٹلی بلوچستان ءِ یک تاریخی ءِ شٹر ڈاؤن ءِ ہڑتال ءِ، پہیہ جام ہڑتال ءِ۔ اے ہڑتال صرف کہ است بلوچ علاقہ نا، بیلٹ نا، پشتون بیلٹ ہم شامل ءِ، حب ءَ دا گرد ءَ، چمن ءَ، گوادر و تئی کہ است ژوب، اے تمام موسیٰ خیل، اے تمام علاقہ کہ است ٹوٹلی بند بنتاں، پورا بلوچستان جیم بی اور اے ناروائی ظلم ءِ جبر ءِ خلاف ءَ، اے وسائلانی لوٹ و کسوٹ ءِ خلاف ءَ، بلوچستان ءِ اندر ءَ کہ است جبری گمشدگی ءِ ایشانی خلاف ءَ، بلوچستان ءِ پولیٹیکل ورکرزانی ٹارگٹ کلنگز ءِ خلاف ءَ، بلوچستان ءِ زالبولانی برگ ءِ اور آ کہ است یکے بعد دیگرے ہما ریمانڈ دیگ ءِ، دروغیں بنیاد ءِ بہانہ ایف آئی آرزانی یا کہ است یا و دومی چیزانی کنا خاطرہ، اے تمام ناروا پالیسیاں یک تسلسل ءِ اور بلوچ مہلوک، تمام مہلوک، آئی ءِ تمام شعبہ کہ تعلق کنتاں، آ 8 سپٹمبر ءَ کڑو بنتاں، اے احتجاج ءَ کننتاں اور کہ است بلوچستان دوستی، قوم دوستی وتی ہما قومی، سیاسی، جمہوری، آئینی ءِ وتی ذمہ داری عملی ثبوت ءَ انت۔ ٹھیک ہے، باز باز منتواریں غلام نبی مری صاحب، تو اتکش مراگش ہوار بوتے، مڑا چاروک غلام نبی مری مرکزی رہنما بی این پی گپ و تران کنگا، بریک زوری پدا شما نیما کائیں گیشیں گپ و تران کنگا۔